عليكم اهلا وسهلا، نتمنى تكونوا كلكم بخير وعلى خير. اليوم جيتكم بموضوع ديستيناسيون كندا فوغ موبيليتي. قبل ما نمشي للديتاي كنتمنى من الناس اللي جداد اول مره كيشوفوا القناه انهم يشتركوا معنا ويفعلوا الجرس باش يوصلهم كل جديد. بيان سور خليو لي الاشتراك، التعليق ديالكم و اللايكات ديالكم اللي كيدعموني وكيزيدوا بيا القدام وكيعطيو ان سين اليوتيوب في الالغوريثم ديال اليوتيوب باش انهم يعني يبوسيو بهاد لا فيديو للناس اللي طالبينهم. بالنسبه للناس القدام كنشكرهم بزاف على المتابعه ديالهم وعلى المسانده وعلى الدعم ديالهم الدائم. صراحه كتفرحوني بزاف، الله يفرحكم. الوغ ما تنساوش هذه الجميع انكم تخليو لي كومونتيرات ديالكم يعني بكومونتير محفز للقناه. وبيان سور اللي عنده شي سؤال واللي عنده شي اي حاجه، موضوع ولا اقتراح ولا اي حاجه بغيتونا نهضروا عليها ولا بغيتوني نجاوب لكم عليها بصفه خاصه، تقدروا تصيفطوا لي في الفيسبوك ولا في انستغرام، جو دير ميسنجر. الوغ اليوم كما قلت لكم جيتكم الصالون ديال ديستيناسيون كندا فور موبيليتي اللي غيكون سي ان صالون اللي منظم بباري اي بروكسل، وغيكون في لا فان ديال فيفري اونتر لو 26 و لو 28. هاد لو فوروم هذا لا بارتيسيباسيون فيه il est totalement gratuite et bien sûr غتكون sur invitation. يعني اون فوا ديروا لانسكريبسيون ديالكم غادي يجيكم واحد الكورييل اللي كيكونفيرمي بانكم تسجلتوا، ولكن هذاك الكورييل ما تعنيش بلي انكم راكم انفيتي للصالون، مي vous allez recevoir l'invitation ايام قليله قبل لو 26 فيفري. هاد لو فوروم هذا بيان سور غادي تكون عندكم فيها لا شانس باش انكم تهضروا تلاقاو مع دي زومبلويور كنديان اللي غادي يكونوا لي زومبلويور كنديان اللي غادي يعني يتناقشوا معكم، يهضروا معكم في هذه المواضيع ديال الخدمه والوبسيون اللي غادي تستعملوا بيان سور. بالنسبه هاد لو فوروم هذا بيان سور كيفاش نقدر نقول لكم بالنسبه لا سيليكسيون ديال الناس اللي غادي يتانفيتاو غادي تكون باغ لومباساد دو كندا ا باريس، هي اللي غادي تكلف بهذا الشيء. وبيان سور غادي تصيفط لكم انفيتاسيون وانتم غادي تشوفوهم ا 14 دابا نفيريفيكم لا دات، غادي نقول لكم لور اكزاكت ديال لو صالون. هذه حاجه بالنسبه ل انا شخصيا غادي نخلي لكم لي ليان ديال تو لي باج اللي غادي تستعملوهم ولا اللي غادي تلقاو فيهم لي زانفورماسيون. كننصحكم انكم تشوفوا لي فيديو لي ويبينار اللي كيكونوا في لو سيت en ligne باش تستافدوا تعرفوا كيفاش comment ça se passe. Bien sûr d'un autre côté vous allez trouver le lien pour باش انكم باش مثلا عندكم دي كيستيون avant le salon، الا عندكم دي كيستيون ولا بغيتوا تعرفوا comment ça se passe، شكون هما لي زومبلويور اللي مشاركين ولا كلشي هادشي غادي تلقاوه تقدروا تسولوا عليه في هذا الكوريير اللي غنحط لكم في لا بوîte دو ديسكريبسيون. انا جو فو كونساي دو فوز انسكرير في لانفو ليتر اللي غادي تخليكم اجور، يعني يعلموكم باي جديد ولا اي حاجه جديده تحطاتي الا بغيتو تعرفوا. troisième chose هي لا سيسيون دانفورماسيون، غادي نحط لكم لو لين فينا تقدروا تلقاو لي سيسيون دانفورماسيون الا بغيتو تانسكريفا و تاسيستي وحده منهم، حيت سوغا دوموندي في هاد لو فوروم هذا. هذه من حاجه. بيان سور là maintenant on va y aller avec savoir comment ou bien avant de vous inscrire qu'est-ce qu'on demande. Comme vous voyez هنايا avant de vous inscrire, commencez dès maintenant à rédiger votre curriculum vitae en français et en anglais.
et ainsi que votre lettre de présentation selon format canadien. يعني وجدوا السي في ديالكم en français et en anglais ماشي وحده فيهم واخا هما طالبين l'expérience ou bien les compétences francophones اللي كيهضروا français, mais ça n'empêche pas par exemple si vous parlez anglais de présenter votre CV en anglais ou bien en français. Il vaut mieux de les avoir toutes les deux en main. Et aussi la lettre de motivation ou bien de présentation حسن تكون بالفرنسيه وبالانجليزيه. c'est un avantage de plus. هذا الا كنتي كتهضر الفرنسيه والانجليزيه. الا كنتي كتهضر غير فرنسيه لوغ دير غير فرنسيه. Alors le deuxième point, indiquer une ou deux professions dans lesquelles vous avez de l'expérience. باش تعرفوا les professions ديالكم اللي عندكم حيت خاصكم تاخذوا لو كود CNP. غندخلوا لهذا اللين هذا classification nationale. هنا غادي تحط لو بوست اللي انت كتخدم فيه. هذا لو بوست هذا مثلا on va dire informatique. clavier trop petit. Alors, هنايا l'informatique, on va cliquer sur recherche. Oui, elle est là. Alors تعطونا كاع لي بوست اللي عندهم في سميتو في l'informatique. On va dire je sais pas انا ما عنديش مع l'informatique ماشي انا ماشي بوست ديالي, mais par exemple juste un exemple, on va prendre gestionnaire des systèmes informatiques. bien sûr هنا راه ما طالبينهمش ولكن ان اكزامبل وصافي. هنايا ليسونسيال عندنا هو اكزامبل دابيلاسيون. غتشوف انت لو بوست ديالك اش كيتسمى, شنو ديريكتور دانفورماتيك فاش بالضبط. في سونتر دي دوني, لاناليز دي سيستيم اي دي تريتمون دي دوني, ديريكتريس دو سيستيم انفورماسيون انسي دو سويت. يعني غادي تشوف انت البوست ديالك مني غادي ديسيدي وغتعرف بيان سور هنايا لي كريتير او بيان لي تاش اللي كداروا في هذاك لو بوست. هنا غتجي الاخر غادي تختار, غادي تشوف سميت البوست ديالك وغادي تجي تشوف لو كود ديالها لو CNP. هو هاد لي كود 4 الشفر, هاد 4 الارقام هادو 2000 بحال مثلا اناليز دو باز دو دوني اي ادمينستراتور 2172. هذا هو لو كود. بحال مثلا كدير هادي وكدير وحده اخرى, يعني غتختارهم بجوجهم au moins 2 au moins une ou bien maximum 2. نرجع بعالنا موراها غادي دير déterminer votre niveau de compétence en anglais et en français en moyenne de l'outil d'auto-évaluation en ligne. الا كنتي كتهضر فرنسيه ولا انجلي غادي دير ليفالياسيون ديالك راسك. هنايا عندك évaluer votre niveau de français en ligne ou bien votre niveau assess your English skill online. هنايا غادي تختارهم, اما غديرهم بجوج الا كنتي كتهضر بهم بجوج, ولا غادي دير غير فرنسيه الا كتهضر غير فرنسيه. الوغ غادي تجمع هذا حتى هو لي ريزولطا اللي تعطاولك تحطو مع لا دوموند ديالك مع الدوسي دانسكريبسيون. اسيستي ا اون سيونس دانفورماسيون. هنايا باش تشوف لي دات ديال لي سيسيون دانفورماسيون غادي تجي لهنايا, غادي تشوف بليزيور. بيان سور هنايا غنشوفوا ا بارتير دو 6 فيفري لي دات اللي عندنا لي دات, وانتم غادي تدخلوا لي ديتاي ديالهم. الوغ هذا ما كان بالنسبه لافون لانسكريبسيون. une fois inscription ou bien pour être invité pour la session, il faut que vous ayez un des critères ci-dessous. Votre profil correspond aux compétences et l'expérience recherchées par l'employeur. عندك l'expérience وعندك les compétences اللي حنا كنقلبوا عليهم. Vous avez déjà un profil وحده من هاد الربعه هادو, pas toutes. عندك déjà un profil entrée express. Vous possédez déjà un permis vacances et travail. Ou là, vous répondez aux exigences d'admissibilité pour émigrer au Canada. هما غيشوفوا غيدير ديك l'ambassade du Canada غادي تدرس الملف ديالك. الا كنتي vous répondez à l'un de ces critères là, vous serez invité au salon. Par contre, vous devez savoir que vous serez invité selon les places disponibles. يعني الا كنا مثلا حنا طالبين 80 واحد
on a déjà comblé toutes les postes qu'on a voulu, on n'a plus besoin. Ça veut dire on va pas vous inviter même si vous répondez aux conditions. عليها غنقول لكم c'est le premier arrivé, le premier servi. Il vaut mieux que vous assistez ou bien vous inscrivez le plus tôt possible pour que vous aurez la chance pour باش انكم تشاركوا في هذا le salon هذا. Alors هذا ما كان بالنسبه l'inscription. Bien sûr, une fois on a tout vérifié, les informations, on a tout préparé, on clique sur inscrire maintenant. Pour s'inscrire, vous avez le 26 au 28 février 2021 à 14h, du 14h à 21h, bien sûr l'heure de l'Est. يعني هنايا ما بين الجوج للتسعود ديال الليل ديال مونريال. Ça veut dire ما بين 7 à partir de 7h ou ديال المغرب ou bien la France aussi. La France ça va être 6h, oui. 8h pour la France. 8h la France. Alors, c'est ça. Alors, bien sûr, vous allez compléter, vous allez choisir l'option de vous participer comme visiteur. Une fois vous cliquez dessus, vous allez dans le formulaire, vous devez remplir toutes les informations. Et هنايا فين كنقول لكم سجلوا هاد الاخرى هادي je souhaite m'abonner à un follet mensuel de destination Canada. هنايا هادي je préfère que vous cochez les deux. Pour que vous ayez toute l'information au fur et à mesure. Alors, une fois complété, bien sûr, vous devez recevoir un courriel qui confirme votre inscription. Et voilà, c'est ça ce que j'ai pour vous aujourd'hui. Inch'Allah, نتمنى هاد المعلومات تفيدكم vous aurez la chance باش انكم تاسيستيو وان شاء الله نسمع لكم خبر زينه. الوغ اليوم نقول لكم شكرا لكم على التتبع على المسانده ديالكم وعلى بروشين ان شاء الله.